ناياب ڪتاب ٽهڪن ۾ ٽاڪوڙا جنهن ۾ سماجي ۽ اصلاحي ڪالم آهن جنهن مان هڪ ناياب ڪالم توهان جي نظر پيش ڪجي ٿو. نه ڪوهڻ نه ڏوهڻ پوء ڇا جو روئڻ؟ دنيا جي فطرت ۽ انساني ضرورتون، دوستيون، رشتيداريون، وڻج واپار، کيتيون، آباديون، رسمون ۽ رواج، غميون ۽ خوشيون، موج ۽ مستيون، تدبيرن ۽ تقديرن جون ڳالهيون ٻڌڻ ۽ سکڻ لاء ڏاهن ۽ سگهڙن جي واتان ڪڏهن ڳجهارتن جي صورت ۾ ته ڪڏهن وري شعرن جي صورت ۾ ملن ٿيون. ناتا ۽ دوستيون نڀائڻ لاء رکبيون آهن، نه ڪي مفادن جي واسطي. پر هاڻي گاڏو ئي چٻو لڳو پيو آهي. سڀ ڪهاوتون ڪوڙيون خبرون پيون لڳن. سڀ مٽيون مائٽيون ڄڻ ڪاغذ ڪورا بڻجي چڪيون آهن. غميون خوشيون بس ان ٽشو پيپر وانگر ٿي چڪيون آهن جنهن کي استعمال ڪرڻ کان پوء اڇلائي ڇڏجي ٿو. عجب لقاء آهي، نه ڪو ڪو ترس آهي نه ئي ڪو تعارف. وفا جو ڪم نڪتو ناهي، پنو ڦاٽو ناهي. قرابت ۽ واسطو ڄڻ ڦوڪڻي ۾ هوا. مطلب واري نڪتي ناهي، ڪنهن ڪم جو نه رهيو. اهڙا ماڻهو جڏهن مسڪيني ۾ هئا ڄڻ وڏا هڏ ڏوکي پئي لڳا. جڏهن پيرن تي بيٺا ڪنهن حوالي سان ڪٿي غمي خوشيء ۾ جيڪڏهن آمهون سامهون ٿجي ٿو. ته چهرو لڪائي ڀڄن ٿا. ان مان ٻه شيون واضح نڪرن ٿيون. هڪ ته ڪو ڪم نه پوي. پر ٻي خاص ڳالهه جيڪا ذهن ۾ اچي ٿي ته متان ڪٿي منهنجي اصليت ڳالهين ڳالهين ۾ ظاهر نه ٿي پئي. اهڙي ريت تولو مولو جو پڳ مٽ يارڙو قاضي قادن ڪنهن وقت ۾ ڏاڍو ڪمزور هوندو هو. شلوار پائڻ جي به خبر ڪو نه پوندي هيس. ڪڏهن ڪڏهن گوڏن کان مٿي شلوار کڻي ڇڏيندو هو. ڪڏهن وري هڪ پانچو هيٺ ته ٻيو مٿي ٿي ويندو هو. پر همراهه کي سمجهه ئي ڪو نه ايندو. سندس والد ويچارو رڳو گگون ڇاڻڻ ۾ پورو هوندو هو. پراڻي ڦٽ ڦٽي تي ننڍا وڏا گڏجي سوار ٿيندا هئا. بس وقت ڦريو همراهه ڪجهه ڏانء سکيو. ائين ڪندي گاڏيون، بنگلا بس ڊزائين ئي تبديل ٿي وئي. استري ڪاٽن جي به ٻئي شهر مان ٿيڻ لڳي. سنوارت کي اڳي ڪيترائي مهينا گذري ويندا هئا. هاڻي ته وڏا فيشل، اڇا، ڪارا برش، اڇا ڪارا برش واهه واهه لڳي پئي آهي. ڳالهائڻ جو اسٽل مان، تان، ڳالهائڻ جو اسٽائل مان، تان بس ڪهڙيون ڳالهيون ڪجن. تولو مولو کي جيڪڏهن ڪٿي ڏسي منهن موڙيو وڃي. خالو چانهه واري هوٽل جي مفت چانهه به ياد نٿو ڪري. تڏهن چون ٿا اهو ڪهڙو جانور پالجي جيڪو ڪهڻ جي ڪم اچي نه ڏوهڻ جي. باقي خوامخواه گاهه جي چٽي. مصنف.